بسم اللہ الرحمن الرحیم۔ باز مہربانی شمئے، شما اتکے مئے دفترا۔ منی نام تابش علی، ایڈیشنل ڈپٹی کمشنر سرو کناں کیچ ءِ، انو ریٹرننگ آفیسر اوں بلدیاتی الیکشن ءَ میونسپل کارپوریشن تربت ءِ۔ شما انچو کہ سرپد ئے لوکل گورنمنٹ یک سسٹمے ایگزسٹ کنت و ایشی الیکشن 2013 ءَ بعد نہ بوتگ۔ 2019 ءَ ڈیو اتاں الیکشن، پدا ڈیلے بوتاں۔ انو کہ اسکیجول بوتگاں، اے تیوگیں پروسیس کہ استیں 2 ماہ ءِ پروسیس ءِ۔ الیکشن ءِ پروسیس اسٹارٹ بیتیں چہ الیکشن کمیشن ءِ شیڈول ءِ جاری کنگ ءَ۔ و الیکشن کمیشن ءَ وتی شیڈول گوستگیں ہفتگ ءَ جاری کرتا۔ پراپر کہ اسکیجول ایں الیکشن کمیشن ءِ اسٹارٹ بوتا چہ 11 تاریخ ءَ۔ 11 تاریخ ءَ مارا آ روزانہ، 11 تاریخ ءَ پیسر مارا ٹرین اش کتا الیکشن کمیشن ءِ آفیسرزاں۔ پدا 11 تاریخ ءَ پبلک نوٹس ما ایشو کتا آ روزاں ہر یک وتی کانسٹیٹوئنسی ءِ۔ اے بیسیکلی لوکل کہ گورننس استیں، بلدیاتی الیکشنانی بیسک کنسپٹ ایش ایں کہ لوکل لیول ءَ، گراس روٹ لیول ءَ گورننس بہ بیتیں۔ گڑا اے ہاترا کانسٹیٹوئنسی سک بازاں۔ ہر یک یک یونین کونسل ءِ توکا وارڈ کاہنتیں۔ جیسا کہ منی انڈر ءَ کیتیں میونسپل کارپوریشن تربت، میونسپل کارپوریشن تربت ءِ توکا خالی 53 وارڈ آں۔ 53 وارڈ آں چہ 53 مردم کٹیتیں، ممبر بنتیں میونسپل کارپوریشن ءِ۔ پدا اے فردر وتی چیئرمین ءَ الیکٹ کننتیں و ڈپٹی چیئرمین ءَ الیکٹ کننتیں۔ انڈائریکٹ الیکشن ءِ تھرو ایشانی ڈائریکٹ الیکشن بیتیں جنرل ممبرزانی، پدا چیئرمین و ڈپٹی چیئرمین ءِ انڈائریکٹ الیکشن بیتیں۔ ایشی پروسیس شروع بوتا چہ 11 تاریخ ءَ، ما انچو کہ ترا گوشت پبلک نوٹس ما ایشو کرتا۔ 12 تاریخ ءَ چہ ما فارم ءِ ایشو کنگ شروع کرتا۔ منی جند ءِ دفتر ءَ ادا ہمے کہ کانسٹیٹوئنسی ہستیں، 53 وارڈزانی فارم ہمدا ایشو بوگا ہاں دفتر ءَ۔ من و منی دو اے آر او آں کہ انڈر ءَ کارا ہاں۔ گڑا 12، 13 و 14 تاریخ ءَ ما ایشو کناں فارم۔ 15، 16، 17، 18 تاریخ ءَ اے فارم ءَ ما ریسیو کناں۔ پدا فارم ءَ را ہچ فی نیستیں ایشوئنس ءِ ٹائم ءَ۔ پدا یک مردمے کہ کئے وتی نامینیشنز ءَ جمع کن، مختلف فیس آں۔ یونین کونسلانی منی ہیال ءَ رینج کننت تا 2000 ءَ، اور میونسپل کارپوریشن ءِ مئے فی ہستیں ممبرانی نامینیشن ءِ 5000 ءَ۔ ایشی علاوہ دگہ فی نیست۔ ایش انت کہ کینسل بوگ ءِ و درا گپ چلگ ءَ ہاں۔ پولیٹیشین چے کننتیں، آہانی دست ءَ انت۔ پروونشل اسمبلی ءَ بل بھی منی قرارداد بھی پاس بوتا۔ باقی الیکشن کمیشن ءَ دانکہ چہ الیکشن کمیشن ءَ یک نیوز نیتیں، اے الیکشن پروسیس منی ہیال ءَ ما ایشرا داشت بھی نہ کنیں۔ پروونشل چیزے نیوز چلتا، ریسنٹلی بھی چیزے رومرز چلگا سوشل میڈیا تھرو ءَ، بلے تردید کتا الیکشن کمیشن ءَ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ تننگی اے قسم ءِ ہچ تاثر نیستیں کہ اے الیکشن کینسل بنتیں۔ پمیشکا اے پروسیس کہ مارا ایز it is رستا، اے پروسیس ءَ ما کنٹینیو کناں تاکہ پولنگ ڈے انشاءاللہ 29۔ باقی ایشیں کہ ٹرانسپیرنسی ءِ گپیں، ٹرانسپیرنسی انشاءاللہ مئے کوشش ہمیشیں ٹرانسپیرنسی بھی بیتیں۔ باقی انڈیپینڈنٹ مردم بھی مانیٹر کرت کناں، ڈسٹرکٹ مانیٹرنگ آفیسر بھی الیکشن کمیشن داریت، میڈیا ءِ مردم بھی پروسیس ءَ چارت کناں، ایکریڈیشن سرٹیفکیٹ ما آیانا ایشو کناں انشاءاللہ۔ ہر مردمے کہ اے پروسیس ءَ وت چارگ لوٹی، ایشرا مانیٹر کنگ لوٹی، کمپلیٹ ایکسیس دئین نیما، ٹرانسپیرنسی ءَ مخلوق وت بچاری۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔